بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. منی عزیز، اللہ رب العزت کرم دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے سجمیں عباداتاں قبول بکاں۔ اللہ رب العزت مارا شمارا اخلاص بداں مئے ہبرانی تہا، مئے عبادتانی تہا۔ اللہ رب العزت اے مبارکیں دیوانا گشوکا و اشکنوکا ہنچو گشگ بہ بی، اشی آخرا کہ قوموا مغفورا لکم قد بدلت سیئاتکم حسنات، کہ پادائے اللہ رب العزت سجیں شمئے گناہ بخشتگاں۔ و شمئے ہرچی، ہرچ بدی بیتا، اللہ رب العزت آ نیکی کتگاں، بدل کتگاں نیکیا۔ اللہم آمین۔ من عزیز، اللہ رب العزت قرآن توکا بازیں قصہ و حال مارا داتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم وتی سنت تہا ہم باز قصہ ذکر کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ پیسر بنی اسرائیل پیسریگینانی بازیں قصہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا۔ لہتے علماء ہم ہنچیں کتاب لکھتا کہ ہمے قصہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتگاں، یہ جدا حدیثاں کتگنتے۔ و لہتے علماء سیر و مغازی توکا قصہ لکھتا۔ سیر ہمے سیرتاں مردمانی کشن، سیر و مغازی ہرچی بیتا، رسول صلی اللہ علیہ وسلم غزوات بیتگاں، چیزی بیتا درو ہمے نبشتہ کتگاں یک کتاب انتہا۔ اللہ رب العزت سورت یوسف تہا یک دراجیں قصہ نبی یوسف ءِ کہ ہنچو شما زانے ذکر کتگے۔ تقریباً 13 تاکا قصہ یوسف علیہ السلام ءِ سورت تہا۔ اشی آخرا یک آیتے گوشتگے من عزیزاں۔ اے آیت مئے واسطہ یک راہے، ہرچ قصہ قرآن و سنت تہا ہستیں، اے آیتا ما بسمجھے و قصہ چہ درستا چہ ما فائدہ زیریں انشاءاللہ۔ اللہ رب العزت فرمائتا، لقد كان في قصصهم عبرة لأولي الألباب۔ لقد كان في قصصهم عبرة لأولي الألباب۔ ہرچ قصہ بیتا پیغمبرانی، وتی قومانی گوما، ہرچ قصہ بیتا قرآن نازل بیگا پیسر، و عقلمند و دانائیں مردم، ہرچ قصہ، ہرچ واقعہ بیتیں، ای چہ عبرت زیرتیں۔ لأولي الألباب، دانائیں مردمانی واسطہ۔ ما كان حديثا يفترى۔ کہ قصہ گوستگاں، یعنی یوسف علیہ السلام قصہ یا پیغمبران قصہ وتی قومانی گوما، اے دروگیں گپ نہ بیتگاں۔ ولكن تصديق الذي بين يديه۔ اے تصدیق کنا ہمے چیزی، اے قرآن قصہ تصدیق کنا ہر چیزی شما دستان دلائیں۔ ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء، ہر چیز ظاہر کننتے، مفصل کننتے۔ وهدى ورحمة لقوم يؤمنون، اے ہدایتاں کہ تچکیں راہ مردماں پیش داراں۔ ہما کیا؟ ہما کہ چنچ عبرت زیری۔ و رحمتاں اللہ رب العزت طرفا چے کئی واسطہ؟ لقوم يؤمنون، ہما قوم واسطہ کہ ایمان کاراں۔ ہرچی اللہ رب العزت آیتاں سرا ایمان کاری، ہرچی رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا ایمان کاری۔ امام ابن سعدیہ فرمائتے، يعتبرون بها أهل الخير وأهل الشر، کہ اے قصہ چہ عبرت زیری شریں مردم ہم و بدیں مردم ہم۔ و ہرچ قصہ، سبحان اللہ، ہرچ ظالمی قصہ رند آخرا کامیاتی و فلاح کئی بیتیں؟ نیکیں مردمانی۔ اللہ رب العزت وعدہ ایں عزیزاں کہ والعاقبة للمتقين، آخری ہبر و آخری قصہ و آخری واقعہ، ہرچ واقعہ بی، اشی آخر کئی بیتیں؟ پرہیزگارانی بیتیں۔ کامیات کے بی؟ پرہیزگار بیتیں۔ إن الأرض لله يورثها من يشاء والعاقبة للمتقين۔ اے زمین اللہ رب العزت ئیگاں۔ يورثها من يشاء من عباده۔ دنتے اشیا ہمائی کہ لوٹی آئی بندیاں چے، بلچے شرط چی؟ اللہ رب العزت بندیاں چے بہ بیتیں۔ و پرہیزگار بہ بی، والعاقبة للمتقين۔ و اے قصہ چہ من عزیزاں یک قصہ سورت الفیل، ہنچو کہ شما زانے، اے مسیتاں، مبارکیں مسیتاں ما تفسیر، قصار سور تفسیر روگا ایں۔ ما رستگیں سورت الفیل، اصحاب الفیل قصہ ایں۔ یمن ءَ من عزیزاں یک حاکمی بیتا، آ حبشہ حاکماں ایر کتا، نجاشی ءَ آ ایر کتا، یمن حاکم کتا۔ اش نام بیتا ابرہہ الحبشی۔ ابرہہ الحبشی۔ اشانی دین حبشہ، حبشہ کہ ہمے ایتھیوپیا یعنی پیسرش نام بیتا حبشہ۔ اشانی دین مسیحی دینے۔ اے ابرہہ الحبشی اشی زہر اتکا کعبہ سرا کہ سجیں جزیرۃ العرب روتیں حج کن ہر سالا۔ اے اسلام ءَ پیسر، رسول صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءَ چہ پیسر اشی ءَ گڑا زہر اتکا کعبہ سرا۔ اشی ءَ بنائینتا یک کنیسہ ے۔ مسیحیاں عبادت جاگہ گوشاں کنیسہ۔ کنیسہ ے بنائینتگے، اش نام کتگے القلیس۔ پرچہ القلیس؟ پیسرا کلاہ سرا کتگے، کلاہ نام بیتا قلنسوہ۔ اگہ تو سر چست کتا، تی قلنسوہ، تی کلاہ کپتا۔ اشی قلیس، ہمینچو برز بیتا، مردم وتی سر چست کتا، شا مردمانی کلاہ کپتا۔ ہمینچو ڈولداری کتا، ہمینچو شوقی کتا۔ اے حال گڑا قریش مردماں رستا۔ قریش کہ ہمے خادماں کجے؟ خادم و حاکماں کعبہ، بیت اللہ ءِ۔ شتا لہتے نوجوان شتگاں یمن ءَ۔ ایشی ءَ یمن ءَ بنائینتا و دعوت داتگے مردماں کہ بیائے ہمدا حج بکنے، اودا حج مکنے۔ گڑا اے نوجوان شتگاں ہمیشی تہا آس ءَ روک کتا۔ انچیں روچے بیتا، گوریچیں روچے بیتا، گوریچ ءَ کشتا۔ گڑا اے پورا بن گپتا من عزیزاں، تہا چہ پورا بن گپتا۔ ہمے سادنیں، ہمے کہ مستریں اے کنیسہ ءِ، اشی ءَ گڑا حال رسینتا کجا؟ ابرہہ ءِ کرا۔ ابرہہ ءَ سوگند وارتا۔ گوشی کہ ما ہنچیں جیشے را دیاں، اشانی ہمے لوگ ءَ کہ اے عزت ءَ کننت، ليهدمنها حجرا حجرا، اشی ڈوک ڈوک ءَ اشی ءَ پروشنت۔ چیا پروشاں؟ کعبہ ءَ پروشنت۔ ابرہہ گڑا وتی جیش من عزیزاں تیار کتا۔ یمن تہا بیتا، یمن تہا من عزیزاں قبیلہ، عربی قبیلہ یاں۔ ایشاں اے حال رستہ کہ ابرہہ تیار بیگائیں و روتیں بیت اللہ پروشیتیں۔ مسلمان نہ بیتگاں من عزیزاں، بلے غیرتے بیتا کہ ما عربی قبیلہ ایں و مکہ عربی قبیلہ ایں، ما چطور مئے کرا چہ در کرو آئیں جنگا روتیں و آنی ہمے کہ ہرچ عرب اے لوگ عزتا کاں، ابراہیم علیہ السلام بستا۔ اے بنیاد چست کتگاں۔ ابراہیم علیہ السلام ءَ گوت چک گوں ما، ایشی ءَ روتے پروشی چطور بیتگاں؟ گڑا ایشاں مردم لشکر جمع کتگاں۔ ایشی ءِ جنگ واسطہ، ایشی دیم ءَ مقابلہ کنگ واسطہ۔ گڑا ایشی ءَ یک پلے گون بیتا، پزوریں و بلاہیں پلے گون بیتگے۔ جزیرۃ العرب من عزیزاں پل نہ بیتا پیسرا۔ ایشی ءَ پل کجا چہ لوٹائینتا؟ نجاشی ءَ را داتا، حبشہ ءَ چہ۔ و لہتے علماء گوشی سیرہ کہ 12 پیل دگہ ہوں گون بیتگی ایشی گوما، بلے اے مستریں ہمے بیتا و ایشی سرا ہمے ابرہہ جند بیتا۔ اے دراتکگاں، یمنا چہ وتی جاگہ چہ دراتکگاں کہ ما رویں بیت اللہ طرفا۔ اے یمن قبائل درو اتکگاں دیما، شانی مان ترتگاں۔ ایشی ہمدا یمن قبائل درو ہمدا جنگ کتا، ایشان گوما شکست داتگاں۔ چنکہ مضبوط بیتا، طاقتی گون بیتا۔ اے دا چہ در اتکگاں، شتگاں، انچی جاگہ رستگاں، الخثعمی قبیلہ استے، ہمیشی جاگہ رستگاں۔ نفیل بن حبیب الخثعمی شانی سردار بیتا۔ گڑا اے گوں وتی قوما در اتکش دیما۔ ایشی ہوں، اے ہوں شکست داتگاں۔ نفیل بن حبیب الخثعمی انشانی سرداریں، اے یا ہمے قبیلہ مردمیں، اے گپتگے وتی گوما یک رہینے کتگے، اسیرے کتگے، ہمشانی وتی ہمراہ کتگے، گوشت کہ ما کشنے و رندا معاف کتا، گوشی تمہارا کعبہ راہ بس بگوش گوں۔ اے رستگاں منی عزیزاں طائفہ۔ طائفہ قبیلہ ثقیف بیتا۔ گڑا ثقیف ایشاں مردماں ترستا کہ ما اش دیما در بیائیں، بلکہ مارا ہوں کشیت گوں۔ و آیاں یک بتے بیتا لات۔ شی مئے بتاں ہوں بلکیں اذیت دنت، چمیکاں ترستگے۔ گڑا اشی جیش خدمت کتا۔ و راہی سکارینتگے ہمے ہڈہ راہیں۔ ہمے علماء سیر گوشن ہڈہ راہیں، بلکہ شما شتگے طائفہ، کوہے شما آرام آرامی، آرام آرام سرا جہلا ایر کاینتے، ہمے کوہ راہ سرپدے کتا تا مکہ یا۔ گڑا ای ایر اتکگ ہمے مکہ نزیک رستگاں۔ مکہ نزیک رستگاں، انچیں واڈ بیتگاں، اشانی پس ہشتر و دو ہمے گنگداناں ہمشانی تہا آیاں، ہمشانی دولتاں۔ نی اشاں پس مردمانی زرتگاں، چیز زرتگاں۔ ای پساں تہا، ای واڈاں تہا انچیں جاگہ چیزی بیتا، 200 ہشتر بیتا عبدالمطلب ء۔ عبدالمطلب کئیں؟ عبدالمطلب من عزیزاں رسول صلی اللہ علیہ وسلم ء پیرک بیتا۔ محمد بن عبداللہ بن عبدالمطلب۔ اشی ء 200 ہشتر ہمدا بیتا گوں اشیا زرتگاں، اے ابرہایا۔ دگہ کہ را داتگے حمیری قبیلہ وتی مردمی بیتا، من یمنا چہ گون بیتا۔ ایشی گوشتگ برو کہ تو مکہ سرداراں حال بدے کہ ما شمئے جنگا نیاتکگیں، مئے راہا پچ کنے، ما اتکیں کعبہ پروشین و رویں۔ اے گڑا درتکا منی الہ حطامہ نام بیتا، حطامہ الحمیری، اے شتا۔ اے شتا دیتگی کہ عبدالمطلب ہمشانی سرداریں۔ اے شکل صورت ڈولداریں مردمی بیتا عبدالمطلب۔ ایشی گوشتا گڑا من تی گوما کایان گوں۔ اے شتا انچو ابرہہ دیتا، ابرہہ وتی برزیں جاگیا عرش سرا انچو کہ بزن بیتا۔ ابرہہ دیتا، شی عزت و احترامی کتا، شکلا چی دیت کہ عزت و احترامی کتا۔ اے گڑا اش گوما نشتا۔ چی گوشتگی؟ ترجمہ، اشان گوما ترجمانی بیتا۔ ایشی گوشتا کہ ما اتکگاں وتی 200یں ہشترانی واسطہ۔ وتی حاکما بکن، منی ہشتراں بدے، من رواں۔ اے گڑا حیران بیتا، ابرہہ سرداریں مردمے، دانائیں مردمے، حاکمیں مردمے۔ یاتکا من ہشتران بارے گوشت، منی ہشتران بدے۔ آ زانتا، ایشی زانتا کہ عرب قوم، قبیلی سردار و حاکم شانی دانائیں مردماں۔ ایشی گوشتا گڑا گوشی، اعجبتنی حین رأیتک۔ منا تو دوست بیت کہ ہمے وہدہ کہ من ترا دیتا۔ ثم زهدت فیک حین کلمتنی۔ گڑا رندا گوشی، من ترا جہل جتا، ہمے وہدہ کہ تو منا گوشتا، ہبر کتا۔ تکلمنی فی 200 بعیر۔ من 200 ہشتر بارہ گوشے، وتترک بیتا، یا لوگے تو الدی، هو دینک و دین آبائک و اجدادک۔ و دین آبائک، تو یا لوگے الدی کہ تئی دین و تئی پتے، پتانی، بزاں پت پیرکی دین۔ ایشی ابو عبدالمطلب ہمے جواب، انچیں جوابے داتا منی عزیزاں۔ روچ مرچی بازیں مسلمانے، آ مسلمان نہ بیتگاں، بازیں مسلمانے اے جواب مطلبا نہ زاننتیں۔ شان لا الہ الا اللہ محمد رسول اللہ، پنچ وقت نماز کناں، حج و عمرہ کناں، بلے ایشی مطلبا نہ زاننتیں۔ ایشی چی گوشتا؟ گوشتی، انی انا رب الابل۔ اے ہشترانی واجہ منا۔ و ان للبیت رب یمنعه۔ اے لوگا یا رب استیں، شمارا منع کنتیں کہ ایشی پروشگا چے، ایشی نقصان دیگا چے۔ سبحان اللہ۔ ایمان ہائنی توحید، اصل توحید بیتا ان دلا۔ بلے اصل توحید گما ہوں شرک بیتا۔ اللہ رب العزت فرمائتا مشرکان بارہ، فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ۔ شی ہما وہدا کہ لانچا سوار باں زر تہا، و گوات بی بی و طوفان بی بی، ازانا کہ ما برباد بیں۔ چی کننتے؟ اللہ رب العزت دعا لوٹنتے۔ اے چیاں مشرکاں، ہاں؟ ہمے وہدا کہ صحیح سلامت، سلامت باں، ایر کایاں زمین سرا، چی کناں؟ پدا اللہ رب العزت گوما دگرے کہ شریدار کننتے۔ افسوس کہ انی لہتے مسلماناں مصیبت وہدا ہم دگرا توار پر چناں۔ مصیبت وہدا ہم گوشاں کہ ما پلانی قبر سرا رویں قربانی دیاں، اللہ مئے کارا آسان کن۔ پلانی قبر پرچا ہور کنے گوں؟ یا گوشی ما پلانی قبر سرا رویں گڑا مارا چوکے داں، یا پلانی قبر سرا رویں مئے بیمار وش بی۔ اے کیاں؟ اے گوشاں لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ عبد المطلب گوشی، انی انا رب الابل۔ اشترانی واجہ منا۔ چی بیتا؟ مشرکی بیتا۔ و ان للبیت رب یحمیہ۔ و اے لوگا یک واجہے ہستیں، یک پروردگارے ہستیں، اشیے حمایتا کنتیں۔ گڈا ہشتری زرتا و شتا۔ وتی ہشتری زرتگاں، اشی ہشتر داتگاں و شتا۔ شتا مکہ تہا مردماں گوشتگی کہ مارا طاقت نیست اشی مقابلہ ءَ۔ درائے جاگہاں چے اے درو درتکیں کوہانی سرا شتگاں۔ اے اتکا کعبہ ءِ پوشاک ہمے پچ بیتگاں، یا دگہ روایتے تہا کہ کعبہ ءِ ملتزم ءَ وتی دست اے کتا، شی، اللہم ان المرء یمنع رحلہ فامنع رحالک۔ بزاں اللہم ان المرء یمنع رحلہ فامنع رحالک وانصر علی آل الصلیب وعابدیہ الیوم آلک لا یغلبن صلبانہم ومحالہم ابدا محالک۔ اللہ رب العزت کرا دعائے لوٹتگ کہ اللہ اے لوگا، اے مردمانی حفاظتا بکن و اے ظالم کہ اتکگاں تئی لوگا نقصان دیاں، اشاں شکست بدے۔ آل الصلیب، ہمے کہ صلیب عبادتا کناں، صلیب مردماں، اشاں شکست بدے و صلیب عبادت والا ہم شکست ببے و وتی مردماں، وتی عبادت کنوکاں اشاں کامیابی بدے۔ اللہ رب العزت ءَ آیت ہم پیش داشتگاں وتی گڈا۔ اے ہمدا بیتگاں، آدگہ روچا صحبا طائفہ چے دیم پہ مکہ شتگاں۔ ہشت گوں پیلانی گوما۔ مستریں پیل منی عزیزاں دیما بیتا۔ شہ کعبہ ءِ نزیک ءَ رستگاں، مکہ ءِ نزیک ءَ رستگاں، شہ دیم پہ کعبہ، دیم کعبہ ءَ بیتا، جکتا ہمدا۔ دگہ دیمی ءَ جاگہ، دیمی دگہ جاگہ ءَ کتا، پاد اتکا درک بستگاں۔ دیم پہ قبلہ ءَ کتا، جکتا ہچ نہ زرتا۔ اشاں جتا، زہم جتا، چیز جتا، پاد بیتیں بسری، اے ہچ نہ زرتا۔ گڑا ادا اللہ رب العزت ءَ وتی آیات پیش داشتگاں منی عزیزاں۔ آیات پیش داتگاں، رسول صلی اللہ علیہ وسلم پیدا بیگا پیسر وتی آیات پیش داشتگاں و نشانی پیش داشتا کہ ہر یک ظالم آخرت ہنچش بی۔ ظالم نہ جلی زمین سرا۔ کس نہ جلی۔ ظالم اللہ رب العزت وہدے دنتے بلے بے حال نہ بی آئیا چے۔ ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون۔ تو اے گمان مکن کہ اللہ رب العزت غافلے کہ ہر چیز ظالم کنگا انتے۔ مسلماناں لوگا وپتگاں، چکاں، جنیناں بمباری بکنے سرا چے۔ یا نوجواناں، جنیناں، بیگواہاں، گاراں، سالانی سال کس نزاں کجایاں، زندگاں یا مرتگاں۔ جنیناں نزانے کہ ما جنوزامیں، انگا اگاں مئے مرد ہستاں۔ چکاں کسانیا چے مزن باں، آ نزانے کہ ما یتیمیں، اگاں مئے پت انگا ہستیں۔ ظالم نہ جلی من عزیزاں۔ ہر یک ظالمیا وہدے ہستیں۔ اگاں اللہ رب العزت ظالماں بگی، اللہ رب العزت گرگ گڑا سک مضبوطیں و دردناکیں۔ ان اخذہ الیم شدید۔ الیم اللہ رب العزت نگوشتا بس، ایوکا الیم دردناکیں، ان الیم شدید۔ اللہ رب العزت یک ظالمی بگی گڑا الن دنتی من عزیزاں۔ بلے مئے ایمان کمزور بی کہ ما گوشیں کہ کدی ظالم چہ مسلمانان سرا چٹنتیں، کدی ظالم فلسطین مردمان سرا چٹنتیں، کدی ای ظالم مکران مردمان سرا چٹنتیں۔ نا اشاں جنین اشتا، نا اشاں مردین اشتا، نا اشاں نوجوان اشتا، نا اشاں اللہ رب العزت لوگ اشتا۔ اللہ رب العزت لوگا بیا پتر، وتی کیمپے بکن۔ مسلمان اے کارا نکن، مسلمان دل نہ سگی اے چیزا۔ بلے اے مردماں ہمے چیزا ما گوشیں، ان اخذه الیم شدید۔ ہمے چیزاں ہم بے حال مبے۔ نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الالیم۔ دنیا ءَ ہم اشاں راحت نرسی و آخرت ءَ ہم باذن اللہ اشاں راحت نرسی۔ گڈا اللہ رب العزت ءَ راہ داتگاں ہمے پرندہ و راہ داتگاں ہمے مرگ، من عزیزاں، اے ظالمانی سرا سے ڈوکے گون بتا، یکے سنٹا، دوئیں پاداں یک یک ڈوکے۔ کد چنائے برابرے بیتگاں من عزیزاں اے ڈوک۔ بلے یکی سرا پترتگاں گڑا لانک موچ جاگہ ءَ چہ در اتکگاں۔ اے ظالمیں مردم ہنچو ٹکر ٹکر کتگ انت، مرگ ءَ سیدھا نہ مرتگاں، اشاں وت دیتا وتی جسم چطور ٹکر ٹکر بیگا ایں۔ اے اللہ رب العزت گرگیں، ان اخذه الیم شدید۔ ہمے کہ اشانی سردار بیتا ابرہہ، اتکا اللہ رب العزت لوگ پروشگا، اشی وتی جسم وت دیتا، چماں وت دیتا چطور ٹکر ٹکر بیگا ایں۔ پدا ہمے اولی، دومی قبیلہ کہ خثعمیں، ما گو کہ ہمے ہمشانی گوما جنگ کو، ہمایانی بازارا شتا، وتی ٹکر ٹکری وتی دیما وت دیتگے و مرتا ہمودا۔ ان اخذه الیم شدید۔ اے ظالمانی عاقبت بیتا من عزیزاں۔ اے سورت تہا اللہ رب العزت فرمائنی، الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ شی تو ندیتا یا رسول اللہ، اے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ گپے و سجے مسلمانانی کہ پلانی واجہ اللہ رب العزت چتو کتا۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدهم فی تضلیل۔ اشانی آخرت و اشانی کید و مکر اللہ رب العزت درو بیکار کتگاں و خسران تہا بیتگاں، نقصان تہا بیتگاں۔ الم یجعل کیدهم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل۔ اے مرگ جماعت پہ جماعت اشانی سرا اتکگاں۔ ترمیہم بحجارۃ من سجیل، شانک دیاں اے ڈوکاں، اے روکیں ڈوکاں اشانی سرا۔ فجعلہم کعصف مأکول۔ ہمے کاہ نہ کہ جانورے ورا من عزیزاں، گاجیلیں کاہ وڑا بیتگاں اے ظالمانی گرگیں من عزیزاں۔ ظالمانی بابت اللہ رب العزت فرمائتا ہم بنی اسرائیل ظالم بیتگاں، فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والضفادع والدم آیات مفصلات۔ اللہ رب العزت طوفان ظالمان سرا را داتا۔ اللہ رب العزت مدگ را داتا، مدگ سرا ہم اشانی عذاب بیتا۔ والقمل، بوٹانی سرا ہم اشانی عذاب بیتگاں منی عزیزاں۔ والضفادع، پگلان سرا ہم اللہ رب العزت اے امت عذاب داتگاں۔ والدم، بنی اسرائیل من عزیز لہتی تفاسیر آتکا کہ اشانی ورگ آپ و آپ ہمے کہ ورنتے و ہمے ورگ آپا کہ ورگ اڈ کنا، اے ہون بیتا، عذاب بیتا اللہ رب العزت طرف اشانی سرا۔ اللہ رب العزت فرمائتا ظالمانی بابتا من عزیزاں، فکلا اخذنا بذنبہ، ہما وڑا تو مردماں عذاب دیئے، ہما وڑا گڑا تو عذاب بے۔ فکلا اخذنا بذنبہ فمنهم من اخذته الصیحة، فمنهم من ارسلنا علیہ حاصبا۔ اللہ رب العزت ڈوک را داتا۔ لہتے امتان سرا عذاب بیتگاں۔ ومنهم من خسفنا به الارض ومنهم من اغرقنا فمنهم من ارسلنا علیہ حاصبا ومنهم من اخذته الصیحة۔ آواز سرا ہم اللہ رب العزت مردم امتاں عذاب داتگاں، چونکہ ثمود قوم بیتا۔ ومنهم من خسفنا به الارض۔ اللہ رب العزت نیست نابود کتگاں، ہمیں زمین سرا ڈبینتگاں۔ ومنهم من اغرقنا، لہتے آپاں تہا اللہ رب العزت چونکہ فرعون بیتا ڈبینتا عذاب داتا۔ گڑا مردماں عزیزاں غیرت بہ بی دین سرا۔ انچو کہ آ قبیلہ ابرہہ دیما اوشتاتگاں، غیرتے بیتا کعبہ سرا، بلے آ مسلمان ہم نہ بیتگاں۔ و ما عبرتا بزیریں عزیزاں، ظالم ما انچو ما گو کہ ظالم جلدی سرزمین سرا۔ گڑا ای پیغامی ہر یکی ظلم کاں، مسلمانانی عذاب داں، نوجوان گیک بیگواہ کاں، گار کاں۔ اللہ رب العزت ترسا وتی دیما بکاں۔ ان اخذہ الیم شدید، ہمشی وتی دیما بکنتے۔ آ ای ظلما یا ترک داں یا انتظار بکاں کہ ہنچو مسلمان عذاب دیگائیں، ہنچو آ عذاب انتظار بکاں کہ اللہ رب العزت بے حال نبی من عزیز۔ ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت کمزوریں مسلمانانی حفاظت بکنتے۔ و اللہ رب العزت مئے مات گہار ہمے کہ عذاباں چیراں، اللہ رب العزت اشاں کامیاتی بداں، اشاں طاقت بداں۔ و اللہ رب العزت ہرچ مظلومی سرزمین سرائیں ایا زی ظلماں ای سرا چست بکاں۔ و اللہ رب العزت ہرچ یک مریضے اللہ رب العزت ایا شفا بدنتے۔ ہر یکی تنگ دستیں اللہ رب العزت ایا روزیگ بدنتے۔ و ہر یکے کمزوریں اللہ رب العزت ایا طاقت بدنتے۔ و اللہ رب العزت سجیں مسلمانانی سرزمین سبز و آباد بکنتے۔ و اللہ رب العزت مکران سبز و آباد بکن و ظالمانی ظلم مکران سرا چہ اللہ رب العزت چست بکنتے۔ و اللہ رب العزت مکران پر و امنیں ملک بکنتے۔ و اللہ رب العزت مکران مردمان و سجیں مسلماناں اللہ رب العزت روزیگ بدنتے زمین و آسمان چہ۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔ و ببخش عزیزم شمئے مبارکیں وہد باز زرتم۔